ادا سنگا، السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر، خوش، تکڑے، دوری؟ ادا ساݙا مکالا ہے، پٹرول مک پئے۔ اڄ پیدل ادا کم تے ویندے پیوں، پچھوں موٹر سائیکل ول ڳئے پٹرول پاوݨ۔ اپݨے حالات ہن، پیدل ودوں تے بھرا۔ ٻیا سنگت حال ݙیسو۔ سنگت ݙیکھݨ کنوں پہلے ٹلی کوں ہتھ ماریا کرو، اے ٹلی تہاکوں کھندی تاں کائنی، کھاوے تہاکوں۔ مہربانی کرو، ٹلی تے زور ݙتا کرو۔ یار، او اساں بھرا ہوں تہاݙے۔ ادا اپݨا ساݙے علاقے دے حالات ݙیکھ گھنو، دا موسم ماشاءاللہ ایویں پیارا، ایویں بہترین بݨ ڳئے۔ ساݙے علاقے تے راجن پور ہے، بارش ہی بارش ہے ماشاءاللہ۔ نقصان ہی تکڑے تھن، کݨکاں ایویں سم پن، پڑچھے ویڑھے لاتھن ادا ساݙے دا۔ ایکڑ ایکڑ دے ماشاءاللہ زمیندار ہوں۔ ٻیٹھے ایکڑ تے ٻنے تے چڑھ تے متھے تے ہتھ رکھی ٻیٹھے۔ ادا تساں دا حال ݙیو اپݨے علاقے دا سنگت۔ اساں تاں پورے تھئے لاتھے وے۔ دا مزدوریں دے حالات کائنی، پیدل ودوں، اللہ دی رحمت ہے، پٹرول دے پیسے کائنی۔ اپݨا متھا ݙتی پیوں، اللہ مالک ہے، ٹکا آنا کماسوں، مت پٹرول ہی پیسے انجوائے کریسوں۔ ٻیا ادا تساں سنگت حال ݙیو، ادا اپݨے علاقے دا بارشاں کیویں ہن، کیویں نہیں۔ کتھاں ویندے پیو ہݨ؟ مزدوری تے ادا۔ کل دا تاں موٹر سائیکل، اڄ تاں پیدل آئے۔ ادا پٹرول جو مک ڳئے ولا پیدل آپے نصیب کوں ادا پٹرول چیک کرو تے بھرا میرے، اللہ واہ۔ سݨاویں ادا چوکھا پٹرول پوائیں۔ اللہ واہ۔ 290 روپے دا۔ 290 روپے دا۔ ہاں۔ چوکھا لیٹر ݙتے نے۔ لیٹر۔ اللہ دے بندے۔ ہاں۔